السلام عليكم. السلام عليكم. ما أول حاجة بغيت نقول برافو للاعبة. إما اللي لعبوا اليوم في هذا لو راسمبلومون، إما اللي كانوا قبل في لي زوت ماتش. 6 matchs, 6 victoires. On peut faire un bilan. Je ne sais pas si on l'a déjà fait dans notre histoire, faire 6 victoires en qualification. Mais en tout cas, quel est l'objectif ديالنا. En plus, on avait باغي ندخلوا حتى في l'histoire ديال المغرب باش نديروا الريكورد بوت في لي كاليفيكاسيون. حتى هادي ما نعرف، نشوفوا غدا واش هي هادي. حق اللي مهم هي l'état d'esprit بحال اللي كنقول. Ils ont respecté le football, ils ont respecté l'équipe adverse, ils ont respecté les plans, donc c'est bien. On va dire aujourd'hui c'est une bonne journée, une bonne soirée, surtout pour les supporters. كنا باغيين نحتو الجمهور ديال اوجده اللي كان كبير encore اليوم يسنى un beau spectacle. Une bonne première mi-temps, deuxième mi-temps طيحنا شويه في الريتم، mais c'est normal بحال اللي كنقول لكم quand on est déjà en train de mener. Même si كنقولوها لهم الحق سي هيومان كيفكروا كاينين اللي غايلعبوا الجمعه، كاينين اللي غايلعبوا السبت، من بعد عندهم تشامبيونز ليغ، لي بليسور. دونك فوالا لوبجيكتيف الى اتان الحمد لله. كنت قلت لكم ما عقلتش من الماتش. فوالا ان سبتمبر كنا جبنا واحد ان سبيسياليست لي كوت بي اريتي. كنا عارفين خصها الوقت. هادي ديما كنقولها بحق كنعاودها، ليكيب ناسيونال سي با ان كلوب كو سوا على مدرب ولا على اي مدرب في اي بلاد. دونك باش لو ترافاي يباي فو ان بو دو طون. وهاد لي كوت بي اريتي كنا خدمناها. هاد لو راسمبلومون صراحه نجحنا مزيان. سي اون شوز بوزيتيف باسكو سي اون ارم اللي غتعاوننا بور لو فيتور. ملي ما نقدروش نحلو لو سكور بلو جو، لي كوت بي اريتي مع عندنا بزاف لي كورنر لي كو فرون. C'est important, donc on est content. الخدمة بحال اللي كنقول ça paye, donc voilà. Maintenant مازال il faut changer des combinaisons, مازال عندنا par rapport à l'adversaire, mais c'est positif. اللي مهم هي ملي كتوصل والتدريب بداو كيتيقوا ملي الخدمة نجي نشعوا بيه. c'est bien, c'est bien. Donc voilà, on continue. ومازال on va pour la Coupe d'Afrique ramener le plus de personnes اللي يقدر يعاون, que ce soit dans la data, dans la préparation athlétique. بغينا نكونوا موجودين وما نخلوش اي ديتاي اللي يخرجنا من هاد لا كومبيتيسيون ان شاء الله. Alors, les axes de travail, comme je l'ai dit, كنعاودها, on est encore perfectible. في nos temps faibles encore, كنخليو بزاف les situations, wesh, parce qu'on mène rapidement et qu'il y a un peu de relâchement. Donc c'est le côté mental. ما تطلقوش, ما خصكمش تطلقوا بحال اللي قلت 5-0 لا ميتون. Forcément qu'il y a un relâchement. خصنا نخدموا في هادشي, la concentration, les erreurs techniques مرة ملي كنترخاو كنشموا الماتش ساهل كنبقاو نديروا واحد اللعاب اللي بحال اللي كنقول على الجمهور. Il faut rester respecter le football, respecter le jeu. Après c'est vrai que la culture ديالنا هي هادي, كنبغيو ديما نفرحوا هاد الجمهور وكيستاهل. Donc voilà, c'est les axes de travail. Après trouver les combinaisons بحال اللي قلتي في l'équipe type, les relations, les triangles, شكون يقدر يلعب مع ياخر, les complémentarités, le style de joueur. Peut-être نفتشوا في les axes de travail encore, pourquoi pas un match, peut-être un changement tactique بحال اللي درنا في الاخر الماتش دوزنا بثلاثه, نشوفوا شنو يقدر يحتي. سي دي زاكس, واخا ما عندناش الوقت نزيدوا في هادشي, mais c'est des pensées qu'on a, mais c'est positif. Après le 11 type, petit à petit bien sûr il y a des certitudes. Après il y a beaucoup de concurrence. كتشوفوا encore اليوم اللي خليت ما يدخلوش في لو بون اللي ما كانش. بغيت نقول العدلي و شكون اللي كان إلياس اخوماش. فوالا كاين دو غروس بليسور اللي شافيهم كنتسناهم حتى هما ملي غيرجعوا. كتشوف صحراوي مشى من لو جروب, ريتشاردسون, سفيان ديوب اللي بقى في نيس, حكيم, Chadi. On a encore beaucoup de monde. Ça va être des choix difficiles, mais la concurrence مزيانه. هادشي كيبني. وخدمنا مور لا كوب دافريك على هادشي. كنا بغينا ما نطيحوش ديك لو بياج ديال لا كوب دافريك ني ما عندكش لو بون ولا لا كوب دو موند. وهاد الخدمه نقول برافو لي سكوت, برافو الجميع, برافو الستاف ديالي.
وبرافو ليلي. فوالا شوا تا على الصباح كنت مازال ما عرفش واش غيبدا يحيى ولا ادم. من بعد افيك لو ستاف ملي جلسنا فكرنا يحيى كنعرفو مزيان، كان عندي دي سيرتيتود مع يحيى، كنعرف النهار اللي غنحتاجو ولا النهار اللي غيلعب ديما حتى لي وديما غيحتى لي. ادم كان خصو انكور يكبر، كان هو انكور توقيت باش نحطو له دي مينوت باش تو يفهم. il est encore perfectible surtout défensivement mais il a 18 ans. مزيان اللي شفنا سي دي ماتش اللي جوستومون باش يكبر باش نشوفو الفيتور. كان هو التوقيت. ما ملي بليسا بالعمري مزراوي سي une certitude aussi. يحيى سي une certitude depuis la coupe du monde. كان مزيان الولد تا هو باش يطلع في ماشي في لا هيرارشي باش هاك تا هو باش يشحال شويه العافيه في هاد الكوشيه. Et c'est bien, c'est bon pour tout le monde. Donc voilà, je suis content. Encore un match de plus pour lui. Mais il faut aussi qu'il trouve vite une solution parce qu'il faut des minutes باش يلعب. Et c'est l'objectif. Voilà. Mais après la deuxième question. Brahim, c'est des certitudes pareilles. C'est un leader technique naturel. C'est pas forcément quelque chose qui m'étonne. C'est quelqu'un qui m'a cherché à يحل لك المشكل. L'idée, صراحة, c'était في les premiers matchs نجبروا le système idéal. باش تا هو يرتاح وحنا نرتاحوا. En tant que numéro 10, ما غاديش نكذب, il m'avait pas donné satisfaction, surtout sur le plan défensif et sur l'équilibre de l'équipe. رجعنا في السيستم ديالنا اللي مزيان كنكبروا حتى حنا. Le système ما تبدلش. On est resté en 4-3-3 d'un système اللي في la Coupe du Monde كانوا الناس كيقولوا ركراكي في 4-1-4-1 بزاف كيرجع اللور وكيدير 4-1-4-1. C'est pas un système comme j'ai dit. C'est un équilibre, mais quand tu as des joueurs de qualité, ça peut tout changer. Donc c'est pas c'est juste pour que tactiquement on puisse évoluer tous, comprendre que le football, c'est pas juste un système. Les joueurs, ils peuvent te changer le système. عندك بن صغير, عندك عزين, عندك ابراهيم, كاين حكيم ولا كاين سايباري كيدخل بلال. On a beaucoup d'options, mais il te donne un peu plus de côté technique. À la Coupe du Monde, on n'avait pas le choix. En 2 mois, 3 mois, je ne suis pas un magicien. On est beaucoup plus efficace aussi. On a beaucoup plus de qualité technique. Ça permet de marquer plus de buts. C'est plus ça. Et pour répondre à ta question, Brahim, qu'il faut qu'il aille dans le box, qu'il faut qu'il aille aux 30 derniers mètres. C'est là qu'il va être plus efficace pour nous. C'est pas qu'il n'est pas capable parce que c'est un grand joueur. Mais حنا كنحتاجو plus dans les 30 derniers mètres. Les 30 derniers mètres, mais عنده كواري شفتو شنو دار. Donc voilà, lui aussi grandit avec l'équipe, il commence à comprendre le système. Et on est au mois de novembre, déjà au mois de mars. On va arriver bientôt à 1 an, au mois de mars, il Inch'Allah. Et بحال اللي كنت نقول لكم match Mauritania. الكرة سهلة. Il faut juste du temps. Manzerbouch, c'est vrai qu'il y a de la passion, mais il faut du temps. Et le temps a donné raison à Brahim, à Ben Srel Mlija. Mon match mauritanien, mais on n'a rien fait. C'est pas de l'enflammade. On a encore beaucoup de travail. Mais je suis content surtout pour le public. Parce que moi, la Coupe d'Afrique, c'est vrai que c'était pas facile pour tout le monde. Il fallait continuer à se remettre à travailler, accepter les critiques. Il faut accepter les critiques. On a un peuple qui est exigeant. Et on a baissé la tête, on a travaillé. Oh, bravo le Dreri, parce que le Dreri, je suis très content pour eux. Très content. اول حاجه ما عندناش لي ماتش اميكو بور المومون. دونك ما عندناش باش نحتاجوا لي ماتش اميكو. حنا كنحتاجوا لي كيحطونا الكالندري. اليوم كان دي كاليفيكاسيون فحال اي فرقه, فحال نيجيريا, فحال مصر, فحال اي فرقه كيلعبوا لي كاليفيكاسيون ديالهم. ماشي حنا اللي كنحتاجوا نلعبوا مع هاد الفراقي. من بعد غنشوفوا. ابري انا عارف فين بغيتي توصل. واش avec une grande équipe, bien sûr que contre une grande nation ce sera indifférent aussi, mais كنت قلت يمكن ملي كنت في الوداد كانوا كيقولوا لي النهار اللي غطيح مع الزمالك هذه ديما غنعاودها لكم. هذه هي المشكل ديالنا, مازال ما غلطوش تكبروا. ديما كتشوفوا الفراقي ولا تحتوا معاهم فحال شي حاجه اللي غتراكم. انا عارف حنا متروماتيزي شويه. انا نحيدكم ديك التروماتيزم. كره كتبقى كره. ملي لعبنا مع اسبانيا كتبقى اسبانيا, ربحناهم. لعبنا مع البرتغال ربحناهم. On est dans les 13 équipes mondiales. ما نبقاوش نقولوا مع هادو ما غاديش تكون. بيان سور ما غاديش تكون. ما غاديش ماركي 7 مع le top 10 africain. On est une belle équipe, il faut avoir de la confiance, il faut se respecter un peu. Bravo, on a du travail, on va continuer à travailler. Chaque match a sa réalité. Chaque match a le match yellow. Une grande nation africaine,
ملي كتلعب مع اون تيت ايكيب حتى هما كيديروا الحساب اللي ليك، حتى هما كيقولوا في بلاد ديالهم النهار اللي غطيح مع المغرب. دونك صافي بركه مع هادشي، اون ا كونفيونس، اون كونتينيو ا ترافايي، اون سي كو اش كيستنانا، اون فا ترافايي سي تو. كوم اون ان جروب، اون ان فامي، ديما كنقولها كتشوفوها كنعيشوا مزيان، ما عندناش مشاكل. ديما كنقولها ليماج ليكيب ناسيونال كبرت. انا اللي كيامني هي ملي كيلبسوا التوني يحترموا الجمهور، يحترموا الفرقه. كنمشيو نسافروا كندابوا 6 سوايع، اي واحد كيجي باغي يجي. اي واحد كيجي اما من البطوله اما من اوروبا. بلاد اوروبا ما عجبهمش ملي سفروا على حركاس. دونك سافي دير ديك لا ريلاسيون. حنا مغاربه والحمد لله اليوم الجمهور انا عجبني، صفقوا على حركاس، مره غنوا على حركاس باش بحال باغيين يقولوا صافي فهمنا، وتا هو فهم، تا هو قلنا له اللي دار قبل ما كان خصو يديرها، يسكسكوزي. مشى في الاخر مع الجمهور. اللي مهم هي في الاخر تجمعنا وكنعاودها. ولا بغينا نديو هاد لا كوب دافريك خصنا نكونوا مجموعين، خصها تيقوا في هاد الدراري، خصكم تعاونوهم حتى هما كيحسوا بالحب ديال الجمهور، كيحسوا بالحب ديال الصحفيين. دونك فوالا ملي غنكونوا مجموعين ان شاء الله غيكون غير الخير. ها ليبيري وي نو ماشي ما كنهزاش هيدا. انا كنهز ديما لو بروسيسوس. في 10 ans que je suis dans le football et il y a pas un entraîneur qui est un magicien. خصنا ديما الوقت باش نوصلوا في هادشي اللي وصلنا. صراحه دخلت في واحد التايمينغ اللي ما كانش سهل. خاصكمش تنساو ملي هاد الفرقه حتى واحد ما باغي ياخذها قبل لا كوب دي موند، حتى واحد. كان عندي لو كوراج باش نجي. il fallait s'adapter. je me suis adapté على هاد لا كوب دي موند. مشينا في واحد ستيل دو جو باسكو ما كانش عندنا الوقت، وديما كنت نقول لكم خصنا الوقت. دونك سي با ان كيسيون ليبيري، سي بلوس الوقت اللي حتانا هاد لو ستيل وهاد الثقه. بداو كيفهموا السيستيم دو جو، بداو كيفهموا ديك لي ترانزيسيون، ديك لا كونسيرفاسيون من خصنا نهزها. سي دو طون. ابخي سي با باسكو ربحنا 6 ماتش اللي غنقول لك صافي درنا كلشي. نعرف اونكور مازال بزاف الخدمه، مي فو جوست دو طون. اي ابخي لا كاليتي تكنيك، لا كونكورونس، حتى لا كونكورونس كتعاون. اي واحد كيدخل كيعرف ملي سا بلاس لي با اسيوري، ملي كاين دو تالون. اي واحد عارف لي كويري في لونطرينمون كتبان. دونك وعندنا الروح بيناتهم. اي واحد باغي الخير الاخر، اللي كيدخل كيبغي يدير الخدمه، واللي كيخرج من لو بون فرحان، وياخذ اللي كيدخل باغي يصيفط. سي ان ايتا ديسبري، سي دو ترافاي. اي ابري سي فري كو ملي كتربح لا كونفيونس كتجي، رجعت شويه الثقه. هادي متفق معاك. et c'est bien, mais مازال on n'est pas encore on n'est pas à l'abri d'un accident اللي la confiance تقدر تمشي لنا. c'est pour ça خصنا نكونوا فيجيلون. et le programme عندنا الماتش مع النيجر ومع التنزانيا يمكن في مود مارس. نتامنوا ان شاء الله الاستاد ديال الرباط يكون موجود باش نبداو هاد لي كاليفيكاسيون. on a 9 points, on a faim. بغينا دغيا نتاهلوا حتى حنا. لا كوب دي موند اللي ماشي سهله. كنشوفوا انكور لي ريزولتا اليوم. رواندا مشات تربح في نيجيريا. يا با دو ماتش فاسيل في لافريك. واخا حنا تقدر تبان بحال اللي قلتو 5 6 بلا يفو ريستي لي بيي سور تير. اون فا با غاني شاك فوا 5 فوا 6 فوا. خصنا نتعلموا نربحوا بيان سور، ولا نقدروا نماركيو نريسبكتي لادفيرسير نديرو. بالحق فو با ريفي فا يفوار دي ماتش كي موا ديفيسيل. يمكن غنربحوا مغرب بواحد. خصنا نتاهلوا ونكبروا باش نوصلوا ان شاء الله رابيدمون لا كاليفيكاسيون كوب دي موند. بان نفكروا في لا كوب دافريك في الدار ان شاء الله. Et troisième, la défense, on a encaissé 2 buts en 6 matchs. Donc maintenant, je ne suis pas satisfait. On a eu des changements. بدلنا la charnière, بدلنا les latéraux. ديما كاين un joueur اللي ما كاينش. mais à chaque fois كواحد كيدخل تخلازنو. ما كانش اشرف اليوم. بلا اشرف ربحنا بالسبعه. حركاس on a insisté باش نخليو un peu de stabilité تاع la naïf le côté gauche parce que il a une relance extraordinaire. كنفتشو est-ce que ce sera la défense ديما. كنامن وكنبغي انا بالعكس تكون عندنا دي سيرتيتود وتكون عندنا دو لانسيرتيتود. باسكو تقدر توصل بون ديفونس وقبل لا كوب دافريك يتوعد واحد وما نطيحوش ديك ما شفناش. لا كوب دي موند شفنا ملي ما كانش رومان ولا ما كانش نايف، ملي دخل ياميك ولا بانون ولا داري. هادشي اللي كيعجبني تكون عندي دي سيرتيتود. اي واحد كيدخل وفي لو كوتي اوفونسيف
سي سوفون مون ستيل دو جو. انا ما كيعجبنيش ملي عندنا غير واحد اللي كيماركي، كيعجبني هي تكون عندنا لا سيرتيتود في اي بوست، اللي كيدخل يقدر يماركي. اليوم ابراهيم ماركا 3، سفيان، يوسف، مزيان رجعت له الثقه، رجعنا مازال ديما كيدخل كيماركي. عندنا ايوب، عندنا ابدي، مره بن صخير، مره اناحي. لو دونجي فيان بارتو et c'est comme ça qu'on sera plus dangereux. 3 mois شنو ندخل الدار نرتاح شويه. 3 mois عندنا ماتش موان مارس، ما كانش ماتش. لا عندنا الخدمه. Je vais beaucoup voyager, on va aller voir certains joueurs, on va voir encore qui peut nous aider encore, et surtout avoir le meilleur effectif pour la Coupe d'Afrique, Inch'Allah. Dès qu'il me chiffre l'état d'esprit libre, Inch'Allah, parce qu'on ne peut pas se tromper pour la Coupe d'Afrique. Merci. Shokrana.